بابا وهلور نه وڃو اهڙي ڪائي به ڳالهه ناهي. مون ڪجهه به ناهي ڪيو. ماڊل ڪورٽ سڳوري پراڻا ڪيس اڪلائڻ لاء پاڻ قدم کنيو آ. بابا تون اڃا آهين ٻار. توکي زماني جي لاهن جي چاڙهن جي خبر ئي ڪانهي. ڪورٽ سڳوريء تڏهن ڪيس اٿلايو جڏهن تو سردار سان تلخ ٿي ڳالهايو، تلخ. ڪورٽ سڳوريء پنهنجا اختيار آهن بابا. رهي ڳالهه سردار سان تلخ ٿيڻ جي، سندس ٻولي ته ٻڌو. هو سردار آهن ۽ اسين راڄ. هو ڪهڙي به ٻولي ڳالهائي سگهن ٿا صنم. هو انگريزي ڪن، اردو ڪن يا سنڌي، ڪهڙي به ٻولي ڳالهائي سگهن ٿا. سندن مرضي آهي. مون سندس روش جي ڳالهه ڪئي امان. مون به ته ڌيء اها ئي ڳالهه ڪئي. کين ڪير روڪيندو؟ بابا نوڪريء جو اهو هرگز مطلب ڪونهي ته ماڻهو اتي جهنگ جهر سان وڙهندو يا اتي ماڻهن سان هرون ڀرون ڦٽائيندو. ڪهڙو ضرور آ بابا عزت سان بس نوڪري ڪر الله الله خير صلا. مون پڪش ڪيو اٿئي جو مان هاڻي ڦٽايان ٿي. اهو ٻيو مسئلو آ. ڇا ۾ ٻيو مسئلو آ؟ سندس آنڪي ڀريان ته صحيح آن نه ته خراب آهيان. ڪنهن چيو ته تون آنڪي ڀر عزت سان نوڪري ڪر. ها نه بابا. بابا منهنجي صلاح وٺي تڪرار ڪرڻ سٺي ڳالهه ناهي. بس نوڪري ڪر عزت سان. جيڪو ڪارو نانگ هوندو آهي نه واسينگ مرندو مري ويندو پنهنجو وير هرگز ڪونه ڇڏيندو آهي. جتي به مليو جڏهن به مليو نه ڏنگ هڻندي دير ئي ڪونه. عزت ذلت ۽ زندگي رب جي هٿ ۾ آ بابا، سردار جي هٿ ۾ ناهي. بلاشڪ بابا بلاشڪ، رب وڏو آ، پر رب پاڪ فساد ڦهلائڻ کان بلڪل قطعي منع ڪيو. مون ڪهڙو فساد ڦهلايو آ؟ آء جي صاحب تائين پاڻ شڪايت ڪيائين. هو ته اٽڪل بازيون ڪندو. ايس پي مرد آ. مرد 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 اڙجي وئي آهيان مان ان سوچ کان. مون کي ٻڌايو ڇا عورت گهٽ آهي مرد کان مان. وضاحت ڪونه ٿو ڪيان پر گهٽ سمجهي وڃي ٿي. مون کي سردار سان ملڻو آ. ڇا لاء ملندؤس؟ ٺاهه ڪرڻ جي لاء. ٻيو وري ڪهڙو اڇو منهن ڪرڻ ٿو وڃانس. ناهي ضرورت، هن کي موڪل آهي، جيڪو وڻيس سو ڪري. هاڻي اسان کي هتي نه اچڻ گهرجي. ٿي نه وڃو ون ڌڪ، پڄاڻي مولا. واقعي ڇاپي جي مٿان ڇاپو آ اسان کي ڪڍ. ته پوء مل نه سردار سان. الائي ڇا ٿيو آ سردار سائينء کي، هاڻي کان ته ٻاهر نڪري ئي ڪونه ٿو. وڃ ها ته ملان ته آخر ملان ڪنهن سان. ته پوء خود تون اسان نياپو ڪرينس نه. ڪمدار آهين. مراد، ڪمداري وئي، خبر ناهي هاڻي ته اٺ الائي ڪهڙي پاسي ڏي ٿو ليٽي. هاڻي ته قتل جي ايف I R به ڪٽجي وئي، پوء به ڪجهه ڪونه ڪيائين. وير ٿو وٺي سردار. ڇا خبر واحد ائين به هجي. ها ڪمدار، مون کي به ائين ئي ٿو لڳي، نه ته ايف I R ئي نه ڪٽجي ها. ان اي ايس پي صنم جي دٻ سان به ڀوتار ٻيڻو ٿي ويو. ها، پاڻ به ڪٽايائين ۽ اسان کي به. هاڻي سردار به ناراض. ڪمدار، سردار جي اڳيان ايس پي آهي ڇا؟ باقي ڪهڙو گهوڙو پيو اٿس. اصل دل ته منهنجي چوي ٿي ڪيانس وڃ ڌڪ. پوء ڄاڻي مولا، پوء هڪ منو وڃي ڄاڌو پوليس کي منهن. وڃ ڌڪ ته حملي ۾ ئي ٿئين. هاڻي ته هٿ هڻندو. سردار ڪندو سردار. ڇو ته سردار بابا ابو امان آهي. ابو چوينس، امان ناهي. ڪمدار جي لاء اهو ٻئي آ بابا. هاڻي هاڻي ڏند لڳي ٿو لڳي ٿو ڏند لٺ اهڙي ڪيان نه چونڪ ٽيڙا. ڳوهه کي جڏهن کٽي کڻندي آ نه اها ڇڪارن سان گهر ڪونه ٿيندي آ. ملان ٿو سردار سائينء سان باقي نه اي ايس پي صنم سان ملڻ کان بهتر آهي ته مان جيل هليو وڃان. پوء ڄاڻي مولا. ڊراما سيريل چنڊ گرهڻ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.